قیزلار، سلام. منی قویدوق فلان ائله. سلام، سلام. سلام. چه فرق وار؟ ممنون. مرسی. سیز یاخشیسینیز ان‌شاءالله. ناسیلسینیز؟ سلامتسینیز؟ سلام. سرشار از انرژی. یاخشیسینیز ان‌شاءالله. ممنونم، مرسی. سیز یاخشیسینیز؟ سیز هاردانسینیز؟ جعفر، کئفین گئتدیکجه نه خوشلشیرسن؟ سن خوشلشیرسن، هئچ گونده اؤز بوزو آرایش ائله‌ییرسن. یوخ، والله، منیم قیچیم سینیب، قالمیشدیم ائوده. نه خوش، هارانی آرایش ائله‌ییرم. ایندی گونده، هه، گونده بیر احساساتی عکس استوری ائله‌ییرسن، آدام باخیر کئف ائله‌ییر. باشیوا دولانیم سن، نه دئییرسن؟ والله. مجید مندن کوسموشدو. کیم کوسوب؟ مجید مندن کوسموشدو. او مجید نه، کورالیغا گونده بیری ایله دوست اولور. جعفر، من ممنون، گئدیرم. زنگ ووردولار کی، تاکسی گلدی. گئدیرم آشاغییا. مرسی، مرسی، مرسی خانیم. آدینیزی دا بیلمیرم نمنه‌دیر. چوخ خوشحال اولدوم. همچنین، متشکرم، موفق اولاسینیز. نه خبر، جعفر؟ چطوری، خوبی؟ آی، نه گون اوزوندن نه شیشیسن، یانامیسان. من، والله، دؤرد-بئش آیدیر قالمیشام ائوده. سنی یاخیندان گؤرموشوم، آریق ایدین. یا، ایندی یامان پوتالیبسان. یو، یو، پوتالمامیشام. اتفاقاً، قیچیم ها او جور اولموشدو. بعد، تازا، تقریباً 4-5 کیلو دا آزالمیشام. یو، قیافه‌م اؤزو، بو اوزاقدان ساخلایاندا اوزوم اؤزوسونه گؤروشور. یوخ، والله. آریقلامیشام. ائله‌دین، هله گئتدین. یو، هئچ کس سالمیر. آی، اولان، یالاندان، یالاندان نییه دئییرسن، هئچ کیم آلمیر؟ یولداشیم گلیب دایرکتیمه، ائلچی چیخیبدی. دئییر، باخ، هر شرایطده، هر نه‌دیر، من ده بورادا خبرچی‌نین دئییلم کی. ولی دوستوم دئیه‌جک، من او هر امکانا قویاجاقدیم آیاغین آلتینا، یالواردیم دا جاواب وئرمه‌دی. بیلیرسن نه وار؟ بوراداکی بو پیجین، خوب، او قدر چوخ اولور شئیی، کامنتی چوخ، دایرکتی دولو اولور. سلام دوستلار. بعد من هامیسینا جاواب وئرنمیرم کی. او بیریسی پیجیمه وورسون، گؤروم نمنه دئییر. سنی آلیردی، باخ، دئییر، هر امکانا قویورام قاباغینا. آلیردی. خوش ایدی. خوش ایدی. هه به، هه به. سن اوخشاییردین. آی اوغلوم، نه من اوخشاییردی؟ گیج. کاش من اوخشایایدی. ائله خوشگول ایدی ها. کاش سنه اوخشایایدی. هله کاش سنه اوخشایایدی. یعنی، نئچه‌سینین آرزوسو وار منه اوخشایا، باخ. بیلدین؟ هه، او دا وار. آتا، نئینیییم ده، خوب، بیلمیرم، شاید یالاندان دئییرلر ده، سؤیمورلر کی اورکدن. من خطرناکام، ها، وحشی، پلنگ وحشی، جنگی. هه، بیلدین؟ بیلیرم. هه، به. بیلیرم. او عینه‌یی یالاندان. گل بالا، او عینه‌یی یالاندان وورورسان، یا دوغرودان وورورسان؟ یوخ، بیر آز ضعیفدیر گؤزلریم. عینه‌ییم اونون چکدی. بیر یول، ایشیق دوشنده گؤزلریم قاماشیر. بیر آز ضعیفدیر. گل بالا، فرض، من سنن دوست اولسام، منه نئچه‌یه باخار آیدا؟ هئچ نئچه‌یه. هئچ نئچه‌یه. یالاندان دئییرسن، سنین خرجین چوخدور. آخی، آخی منیم خرجیم نمنه چوخدور. آللاهدان اؤتور آرا. نییه باخ بیر، نه کیرپیک قویورام، باخ، فیلتر زادیم دا یوخدور. نه دیرناق قویورام، اؤز دیرناقلاریمدیر. اوندان سونرا نه قاش گؤزومو آلدیریرام، باخ، قاشلاریم دا افتضاحدیر. منیم نه خرجیم اولاجاق؟ والله، سیزدن والله. قیزلارا تای گوندن 20 گوندن 20 گونه دیرناق قویام، 20 گوندن 20 گونه کیرپیک قویام. خرجیم آزدیر. بیر دنه خط چشم وورورام، باری ریمل ده وورمامیشام. بیر دنه خط چشم وورورام، بیر دنه رژ. بیر آز ایچینه. باخ، قره بالا، بیر نفر زنگ وور، قوی اونا زنگ، گوشی یئنه آچسین. نییه؟ الله، یا.